جیڑھی اماں دے پیٹ اچ روٹی ݙے سڳدے، او قبر اچ وی روٹی ݙے سڳدے۔ نہیں ݙے سڳدا؟ ہیں؟ او قبر اچ وی روٹی ݙے سڳدے۔ تساں موبائل چاتی ٻیٹھو، نمبر ملیندو، تساں موبائل اچ لکھدو بھائی جان، فوراً لوکیں کوں پتہ ہے، او بھائی آ ویندے۔ اوہو سعودیہ نمبر ملاؤ مل ڳئے، امریکہ ملاؤ مل ڳئے۔ ول اڄ کل نواں سسٹم، ویڈیو کال، ول بیلنس، ول شیئرنگ، ول بینک دے وچوں کھاتے، راتی رات پیسے کڈھواؤ تے سٹو۔ ہک پرزہ کریندا پئے، کہ نہیں کریندا پیا؟ تھیندا پئے۔ کمپیوٹر تے ونڄو، بینک اچ ونڄو، حاجی عبدالخالق صاحب چلے ونڄن، بینک والیں کوں آکھن سئیں میرے اکاؤنٹ اچ 2 لکھ کھڑے، او بٹن مریسن، او آکھسن مولوی صاحب 1.25 لکھ روپیہ، 2 لکھ نہیں کھڑا۔ توں غلطی کر سڳدیں، کمپیوٹر نہیں غلطی کر سڳدا، تیݙا ڈیٹا محفوظ ہے۔ میں کراچی پیسے سٹن بینک دے وچ پچھلے ہفتے، تے انہاں آکھیا سئیں کیندا کھاتہ ہے؟ میں آکھیا سئیں میݙا کھاتہ ہے۔ انہاں آکھیا سئیں کھاتہ تہاݙا ہے، دستخط تہاݙے کائنی۔ جیڑھے شناسی کارڈ دے، جیڑھے اساں کنے بینک اچ محفوظ ہن، او دستخط کرو نا، ول ساکوں پتہ لڳے تہاݙا کھاتہ ہے۔ کتنا سسٹم محفوظ ہے۔ تے اللہ کتنا بڑی قدرت والی ذات ہے۔ اللہ فرمیسن، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها، واخرجت الارض اثقالها۔ او زمین، میں رب دا حکم ہے، آ انہیں دے اعمال ٻاہروں سکرین تے لا ݙے، انہیں کوں ݙسا ݙے، اے جھوٹ نہ ٻولن، اے کیڑھے کیڑھے گناہ کر تے آئے کھڑن۔ واخرجت الارض اثقالها۔ اللہ فرمائے، متاں قیامت دے ݙینہہ، او مونڈکا والو، مظفر گڑھ والو، دولت والو، عہدے والو، اسلام آباد والو، متاں خانو تے ملکو تساں آکھو، اللہ وارننگ نہ ݙتی ہاوی، اللہ ݙسایا نہ ہاوی، اللہ ساکوں پتہ نہ ہا، ساݙے اتے خفیہ کیمرے لڳے کھڑے ہن۔ اللہ فرمائے، میݙا قرآن بیان پیا کریندے، توں جیڑھی زمین دے ٹکڑے دے اتے ہئیں، اللہ فرمائے، زمین دا ٹکڑا، تیݙے اتے ڈرون کیمرہ وی ہے، خفیہ کیمرہ وی ہے، تیݙی ہک ہک ادا کوں میں اللہ محفوظ کرویندا ٻیٹھاں۔ اے ݙیکھو موبائل چلیا پئے، میݙی حرکات موبائل اچ محفوظ تھیندیاں پئن۔ اللہ فرمائے، میں زمین کوں اتنا بڑا میموری کارڈ پا ݙتے، نہ اونکوں ڈیلیٹ کوئی کرݨ والا ہے، نہ اوندے اندر وائرس آندی ہے، نہ بیلنس، نہ بجلی، نہ بیٹری دا مسئلہ۔ میں اونکوں آرڈر کر ݙتے، او میرے بندے، تساں نماز پڑھدو محفوظ ہے، سجدہ محفوظ ہے، عبادت محفوظ ہے۔ ہاں، اے کون لوگ ہن؟ اللہ فرمائے، اے او لوگ ہن۔ اللہ قرآن اچ آہدے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ ایں جماعت دا ذکر اللہ قرآن اچ کیتے۔ او نوجوانو، میرے بزرگو، بھائیو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اڄ میرے شہر اچ ݙو جنازے ہن، ہک خیرات پڑھ تے آیاں اور ہک 3 وڄے جنازہ، ہک 4:30 وڄے جنازہ۔ بیمار تھن، شہر ملتان تک نہیں پہنچے، پہلے فوت تھی ڳئے۔ پمپیں دے مالک، بٹھے دے مالک، کاروبار والے، آکھو موت نہیں روک سڳدی، جیڑھا ٹائم مقرر ہے، اے پیسہ، دولت، شہرت عارضی ہے۔ اللہ دے نزدیک کون کامیاب ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ تھوڑی اللہ ݙتی ہے، تب بھی ازمیندے، ڈھیر ݙتی ہے، تب بھی ازمیندے۔ پریشان نہ تھیوو، کامیابی دا تعلق اوندی رضا نال ہے۔ اگر رب راضی، جگ راضی، اگر رب ناراض ہو ڳیا تاں ول کوئی فائدہ کائنی۔ اے جمعۃ المبارک دا بابرکت ݙینہہ ہے۔ بیماری ݙیوݨ والا وی او تے شفا ݙیوݨ والا وی او۔ کیوں پریشان تھیندے ہو؟ پیسہ، شہرت، دولت، ہر چیز اوں ݙتی ہے۔ اللہ فرمائے، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثیٰ۔ 26 سپارہ سورۃ حجرات۔ قرآن کنوں پچھو، اللہ فرمائے، اے لوگو، تہاݙا پیدا کرݨ والا میں، ہک مرد تے ہک عورت، جناب آدم تے اماں حوا کوں اللہ فرمائے میں پیدا کیتے، اوندے وچوں ساری مخلوق کوں پیدا کیتے۔ ہکے پیو ݙاݙے دی اولاد ہے وے۔ اللہ فرمایا، اڄ توݨی تصویراں ملدیاں کینی، ہزاراں لوک ٻیٹھو، چہرے ہکو جیہے ہن، نک لڳا ہویا ہے، اکھیں لڳیاں ہوئیاں ہن، ہونٹ لڳے ہوئے ہن، سر دے وال لڳے ہوئے ہن۔ اے عورتیں دا مجمع ہے، اے مردیں دا مجمع ہے۔ ݙیکھو، ہکو خاندان ہے۔ اللہ فرمایا، میں رب دی کاریگری تاں ݙیکھو، ہزاراں لوک ٻیٹھن، ویندن، چہرہ ہکو جیہاں ہے لیکن شکل مختلف ہے۔ چہرے کنوں پتہ لڳدے عبدالخالق ہے، چہرے کنوں پتہ لڳدے اے عطاء اللہ ہے، اے عبداللہ ہے، اے عبدالحق ہے، اے غلام فرید ہے، شبیر احمد ہے۔ اللہ فرمائے، پہچاݨ کیں ݙتی ہے؟ اکھیں کیں ݙتن؟ اکھ کھول دھی سامݨے کھڑی ہے، پتہ لڳدے۔ اکھ کھول اماں سامݨے کھڑی ہے، پتہ لڳدے۔ گھر والی سامݨے کھڑی ہے، ول اماں دا پیار کہیں سٹ چھوڑیے، گھر والی دا احترام کہیں سٹ چھوڑیے، بیٹی دے رشتے دی پہچاݨ کہیں رکھ ݙتی ہے؟ اللہ فرمائے، میرا بندہ، میری کاریگری تے ݙیکھ، میں کتنا بڑا رب ہاں۔ توں تاں اپݨے اماں دی پیٹ دے وچ ہاویں، میں تیکوں پرورش ݙیندا رہ ڳیاں، توں ٻاہروں آئیں، تیکوں اتنا وݙا کیتم۔ او میرا رب آہدے، میرا بندہ، توں زمین اچ ویندی، ہل چلا تے آندی، تیرے فصلیں کوں پکا تے تیرے واسطے تیار کر ݙیندا۔ اساں تاں بس ٻیٹھوں، کماند the rate ودھ ڳئے، ودھ گھٹ ڳئے۔ ایہو بندہ، اے بندے دی بندگی ہے۔ العیاذ باللہ، نبییں دے ایہے واقعات ہن قرآن وچ۔ روزانہ ایہو تذکرہ ہوٹل تے تھیندا پئے۔ او جی سئیں، تیرے کماند دا کیا بݨیا؟ اوں آکھیا، میں تاں رل تے مر ڳیا۔ او تیݙا کیا بݨیا؟ اوں آکھیا، سئیں، میکوں بڑا نفع آ ڳئے۔ نماز دا کوئی پتہ نہیں، نماز ہی پڑھی اس کہیں پڑھی۔ ہیں؟ نماز ہی پڑھی اس، ایہو جے تاں کئی ملیں والے ختم تھی ڳئے، مر ڳئے، ڳل ڳئے، ناں کوئی نہیں گھندا۔ او ݙیکھو تبلیغی جماعت، او ݙیکھو بزرگیں کنے، مولانا لقمان علی پوری 22 سال گزر ڳئے، نہ قرآن دی وجہ کنوں ناں باقی ہے۔ قرآن نال یاری لاؤ۔ اللہ دی قسم ہے، جیڑھا بندہ قرآن نال یاری لے ویندے، ہمیشہ ہمیشہ زندہ رہ ویندے۔ او قرآن نال یاری لاؤ، قرآن اعلان پیا کریندے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ میرے نبی دنیا دے اتے ہن، سب توں پہلے اعلان نبوت جیں ویلے حضور نے غار اچ ٻہہ تے کیتے، اللہ نے قرآن نازل کیتے۔ اللہ فرمائے، اقرأ باسم ربک الذی خلق۔ میرا سوہݨا نبی، تیݙا ایہو کم ہے، قرآن پڑھدا رہ ونڄ تے رب دی شان بیان کریندا رہ ونڄ۔ تے اڄ کل جیڑھے نا سئیں دوست ساݙے کنوں پچھدے ہن، مولوی صاحب تہاݙی مصروفیت کیا ہے؟ میں کہاں، میں مسجد وچ جمعہ پڑھیندا نا، ایہو کم ہے، ٻیا کوئی کم کائنی۔ او آہدن، اے شاید کوئی کم کائنی، فارغ ہن مولوی، کھاوݨ دے پول ہن۔ اساں تاں انہیں دکان چلیندے پئے سے، توں بس نمازاں پڑھیندی ہے، کوئی بزنس ہے؟ اوئے کوئی بزنس ݙسا۔ میں کہ میں مدرس ہاں، قرآن پڑھیندا، آہدے اے وی کوئی کم کائنی۔ میں کہ میں تقریر کریندا، آہدے اے وی کوئی کم کائنی۔ میں کہ یار مسجد اچ اذاناں ݙیندا، اللہ اکبر، آہدے اے وی کوئی کم کائنی۔ میں کہ کم کیڑھا ہے؟ آہدے دکان چلاؤ، لوکیں نال ہیری پھیری کرو، وٹے ترازو فراڈ کرو، سود پیسے نال چلاؤ۔ آؤ اے دکاناں تے اݙے کھول تے لوکیں کوں کپو ٹکو، اینکوں کاروبار آہدن۔ میں کہ یار تیکوں اپݨا پسند، میکوں اپݨا پسند، رب کعبہ دی قسم ہے، قرآن دا صدقہ ہے، اللہ نے دنیا دی کوئی نعمت اینجھی نہیں جیڑھی نہ ݙتی ہووے۔ توں اپݨی محنت نال تیکوں فخر ہے، ساکوں رب دی ذات تے فخر ہے۔ اساں اوندا قرآن پڑھدوں، ٻاہروں نکلدوں، 100 بندہ انتظار کھڑا ہوندے، مولوی صاحب کھوسو کیا؟ تساں گھر ونڄ روٹی کھوسو تے میݙا دیسی مرغا اتھاں پکدا کھڑے، ایہو فرق ہے۔ ہیں؟ اتنا دور توں میکوں مولوی عبدالخالق صاحب سݙیے نے، محبت ہے نا۔ او قرآن نال یاری لو، رائیونڈ اجتماع پیا تھیندے، لکھاں لوک ہن، حاجی صاحب کنے لوک آ ڳن، انتظامیہ، حاجی صاحب روٹی ختم تھی ڳئی ہے، اٹا مک ڳئے، گھیو مک ڳئے، اللہ کنوں دعا منگو۔ حاجی صاحب نے آکھے، آپ کو یقین نہیں ہے، مجھے تو پہلے بھی یقین تھا، سب کو دینے والا وہ ہے۔ وضو کرو، دو رکعت نماز نفل پڑھو۔ ݙو رکعت نماز نفل پڑھیے نے، یا پہلے 30 لکھ آدمی، 30 ہزار آدمی ٻیٹھے، روٹی کائنی، یا نفل پڑھ تے جو فارغ تھئے نا، کو ہزاریں چ ٹرکیں دیاں لائناں لڳیاں کھڑے نے۔ اللہ کنوں جیں ویلے منگو، اللہ کیویں ݙیندے؟ حضرت بی بی مریم ہے، بند کمرے اچ ٻیٹھی ہے۔ حضرت زکریا دور چلے ڳئے۔ اللہ قرآن اچ آکھیے، أنى لك هذا؟ قالت هو من عند الله۔ حضرت زکریا نبی ہن، واپس ہن، بیت المقدس دے متولی ہن، مسجد کمیٹی دے انچارج ہن۔ آکھو نبی کون ہوندے؟ مسجد دا متولی۔ جتی نبی گزرن، او میں قرآن وچوں ثابت کرینداں، او مسجد مدرسے والے ہن۔ نبیاں دا ایہو کم ہے نا جی۔ رزق روزی کماؤ، اساں نہیں آہدے نہ کماؤ، رزق حلال، لیکن ساکوں جو ہک بندے نے مسجد وچ پابند کر ݙتے، مولوی صاحب اذان تیں ݙیوݨی ہے، صفاں پھٹ ونڄن تیں چندہ کرݨے، سپیکر خراب ہے تیں بݨاوݨے، پکھے جتی خراب تھی ونڄن تیݙے ذمے، جھاڑو تیں ݙیوݨے۔ اساں آکھیا یار ٹھیک ہے، ولا منو تاں سہی جو اے کم کوئی کائنی۔ تساں ایویں صفاں وچھیاں پن، تساں ایویں صفاں وچھیاں پن، بلا بلیے کھڑن، سپیکر والا آیا ٻیٹھے، ٹوٹیاں دھوتیاں پن، لیٹرین دھوتے پن، ہیں، پاݨی ٹینکی اچ بھریا کھڑے، اے وی تاں یار کم ہے۔ نبیاں دا ایہو کم ہے، صحابہ دا ایہو کم ہے، ولیاں دا ایہو کم ہے۔ میں عرض پیا کریندم، حضرت زکریا ݙیکھو، ٻاہروں آئن، دروازہ بند ہے، کافی دیر گزر ڳئی ہے، بھانجی ٻیٹھی ہے، بی بی مریم ٻیٹھی ہے، اور حضرت زکریا پریشان، دروازے کوں تالا ہے۔ کافی دیر دے بعد آیاں، بھڄدے ہوئے آئن کہ میݙی بھانجی چھوٹی معصوم جئی لڑکی روندی ٻیٹھی ہوسی، روزی روٹی ہر چیز کتھوں آوسی؟ جیں ویلے آ تے ݙٹھے نے، أنى لك هذا؟ قالت هو من عند الله۔ دروازہ کھولیے نے، پریشانی دے عالم دے وچ، لیکن اڳوں بی بی مریم ٻیٹھی ہے، پریشان کائنی۔ دسترخوان لڳے ٻیٹھن، اوں آکھے، او میݙی دھی، کتھوں کھاݨا ہے؟ اوں آکھے، او چاچا زکریا، خالو آ، تیکوں کیا ݙساواں، روزانہ دنیا دی روزی توں کھویندا ہاویں، دنیا دے فروٹ کھویندا ہاویں، اڄ تیں دروازہ بند کیتے، اللہ کھول ݙتے، جنت دے دروازے کھول ݙتے۔ اوں آکھے، میکوں تاں پہلے وی یقین ہا، توں روزانہ اتھوں دے بازار دے کھاݨے کھویندا ہاویں، اڄ اللہ فرمائے، میری ٻانھی، جی، میں کہ اللہ میں تیݙی مہمان ہاں۔ اللہ فرمائے، ول میں تاں جنت دے کھاݨے کھواوݨ والا رب ہاں۔ میں تاں او رب ہاں، اڄ توݨی تھکیا کائنی کھوا کھوا تے۔ آکھو، کھاوݨ والا خدا نہیں ہو سڳدا۔ مشکل کشا او ہے جیڑھا کھاوݨ پیوݨ توں پاک ہے۔ اللہ فرمائے، يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد۔ او نبیو، ولیو، قطب ابدال، سب میرے محتاج، میں کنوں منگݨ والے تے میں سب کوں ݙیوݨ والا، سارے کھاوݨ والے، میں کھاوݨ توں پاک، سارے پاوݨ والے، میں پاوݨ توں پاک، رووݨ والے، میں رووݨ توں پاک، شادی والے، اولاد والے، انہیں سارے کمزوریاں کنوں پاک ہاں۔ اللہ فرمائے، جیڑھا کھاندے او رب نہیں ہوندا، ہک اللہ ہے جیڑھا کھاوݨ پیوݨ توں پاک، اولاد توں پاک، انہیں سارے کمزوریاں توں پاک ہے۔ جیڑھا کائنات کوں کھواوے، اونکوں رب آہدن، او کہیں کنوں کھاندا نہیں۔ ایہو عقیدہ بڑا او ہے۔ نبی دی اپݨی شان ہے، نبی شان اچ بڑا۔ ساکوں پسینہ آوے، خوشبو نہیں آندی، بدبو آندی ہے، سمیل آندی ہے، لوک نفرت کریندن۔ آکھو شان والے نبی کوں پسینہ آوے، جنت دے کستوری کنوں ودھ اللہ پسینے اچ خوشبو پیدا کر چھوڑیندے۔ تو سئیں پئے فرمیندن، میں عرض پیا کریندم، حضرت نوح روندے کھڑن، آہدن، میرا اللہ، میرا پتر ہے، میں تیرے دروازے تے آیا کھڑاں۔ اللہ فرمائے، میرا نوح نبی آ، توں میرا سچا نبی ہئیں، پر تیرے پتر نے تیری نافرمانی اینجھی کیتی ہے، میں رب پریشان ہو ڳیا، میکوں اچھا نہیں لڳدا، میں رب برداشت نہیں کیتا، اینکوں ہدایت کائنا ݙیساں۔ میرا نبی آ، میں تیکوں بڑا منصب ݙتے، بڑی عزت ݙتی ہے، بڑا مقام ݙتے اپݨی مرضی نال۔ خبردار، توں میرا پابند ہئیں، میں تیرا پابند نہیں، توں میرے حکم دا پابند ہئیں۔ تیرا بالکل پتر ہے لیکن نافرمان ہے۔ فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين۔ دوبارہ اپݨے پتر واسطے نبوت والے ہتھ اٹھا تے دعا نہ کریں، ورنہ میں